فریش تھینے، فریش تھی کے انشاءاللہ کھانا تیار تھی ویندے، ول کھانا کھاسوں۔ السلام علیکم دوستو، میں ہاں عابد شہزاد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل وسیب دے رنگ۔ تو دوستو، سب توں پہلے ویڈیو شروع کرݨ توں وی پہلے اور دعا سلام کرݨ توں وی پہلے تہاکوں تمام دوستاں کوں، تمام ویور جتنے وی میݙی ویڈیو ݙیکھدے پئن، تمام کوں تہہ دل نال عید الاضحیٰ مبارک ہووے۔ تو دوستو، اڄ عید دا ݙینہہ ہے پیا، ٹھیک ہے، اور میں عید دی مکمل تیاری شیاری کر گھدی ہے۔ موسم وی بڑا پیارا بݨا پیا، آپ ݙیکھ سڳدے وے، ہوا وی بڑی مٹھی مٹھی چلی کھڑی ہے۔ اور شکر ہے اللہ پاک دا کہ موسم بڑا پیارا بݨ ڳئے۔ تاں اچھا، اوں توں بعد ہݨ اساں عید دی تیاری کر گھدی ہے۔ ݙیہدے پئے وے او ایں تقریباً ایں امب دے پروں، او میں تہاکوں ایں ݙکھا ݙیواں، تقریباً او جگہ تے امب دے پروں نا، اتھائیں نال ہی ہے پئی مسجد، اساں اتھائیں ویندے عید نماز پڑھدے ہیں۔ ٹھیک ہے، عید نماز پڑھݨ توں بعد انشاءاللہ ول جو وی گپ شپ تھیسی، ساری تہاݙے نال شیئر کریسوں۔ تے ہݨ اڄ دی ویڈیو شروع کرنے ہیں۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ہک چھوٹی جہی تہاݙے نال ریکویسٹ ہوندی ہے کہ حالی تک وی چینل کوں سبسکرائب کائنی کیتا تے جلدی نال چینل کوں سبسکرائب کر گھنو تے نال لڳا گھنٹی دا نشان ہے، اونکوں وی دبا ݙیو تاکہ آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک فوراً تے فری پہنچدی رہے۔ تے ہݨ کرنے اڄ دی ویڈیو شروع تے وینے ہیں عید نماز پڑھݨ۔ اساں لڳدا ہے پیدل ہی چلے ونڄوں، کیونکہ رات کافی بارش تھئی ہے۔ بارش تھیوݨ دے بعد جیڑھا ہے کافی رستہ وی خراب ہے پیا، موٹر سائیکل نہیں ونڄ سڳدا، نہ گݙی ونڄ سڳدی ہے۔ تے اساں ہݨ پیدل ویسوں، ٹھیک ہے، پیدل ونڄݨ توں بعد اتھاں ونڄ کے جو وی سین ہوسی او تہاݙے نال شیئر کریسوں۔ میݙے نال نال رہوائے تے ویڈیو کوں فل انجوائے کروائے۔ اچھا دوستو، اساں موٹر سائیکل تے ویندے پئے ہیں، ٹھیک ہے، کیونکہ ٹردا مزہ نہ آندا ہئی، اساں ول موٹر سائیکل تے چڑھے ہیں۔ ہݨ اساں موٹر سائیکل تے ویندے پئے ہیں۔ اے بالکل سامݨے تہاکوں مسجد نظر آندی پئی، آواز وی آندی پئی ہوسی۔ ہݨ اساں عید پڑھ گھنوں، ول عید پڑھݨ توں بعد انشاءاللہ تہاݙے نال گپ شپ کرینے ہیں، ٹھیک ہے۔ کیونکہ سرکار علیہ الصلوٰۃ والسلام کو اللہ تبارک و تعالیٰ نے مختیار بݨا کے بھیجے۔ سرکار اساں تہاݙے واسطے ساری کائنات بݨائی ہے۔ ایویں تے نہیں، سرکار جس ٹائم محشر میدان لڳا ہوسی، سارے انبیاء کرام دی امتاں حاضر و ناظر ہوسن۔ سرکار تساں ہک سجدہ تے کرو۔ نعرہ لاوݨ والے ہاں، یا رسول اللہ دا نعرہ لاوݨ والے ہاں۔ اساں تے منافق نہیں ہے نا، منافق ہے، ساݙے تے منافق تے نہیں، کیونکہ سرکار علیہ الصلوٰۃ اچھا دوستو، عید اساں پڑھ گھدی ہے، ٹھیک ہے، ہݨ عید پڑھ کے اساں واپس آندے پئے ہیں اور اے ݙیکھو تے ول انشاءاللہ ہݨ باقی ویسوں او دنبے شنبے والا جیڑھا نظام ہے او وی انشاءاللہ ݙیکھدے ہیں، ٹائم بݨدے تے اڳوں چکڑ چل تے کافی ہے، لیکن او وی تہاکوں ݙکھیسوں، ٹھیک ہے۔ میݙے نال نال رہوݨے تے اڄ دی ویڈیو کوں فل انجوائے کرݨا ہے۔ اچھا دوستو، ساکوں لڳی رہی بکھ، ٹھیک ہے، اساں سوچے کہ پہلے کجھ مٹھا کھا گھنوں، اوں توں بعد ول جیڑھا ہے گوشت وغیرہ کھاسوں تے اوں توں بعد ول مٹھا کھا گھنسوں۔ مٹھائی the order ݙتے سے، آندی پئی ہے، ول ݙکھینے۔ کیا نہیں، چلو گزارا کر لیں، ٹھیک ہے۔ اچھا دوستو، گرمی بہت زیادہ ہے، بجلی آئی کائنا، ہݨ بجلی آ ڳئی ہے، پکھا چلدا پیا، تے کھا گھنوں ول ݙیکھدے ہیں۔ تے میرے بھائی شیر میرے نال ہن، اے وی مٹھائی کھاݨا ہے۔ اچھا دوستو، اساں مٹھائی شٹھائی کھا کے ہݨ گھر والی طرف روانہ تھیندے پئے ہیں واپس، ٹھیک ہے جی۔ تے ہݨ باقی گپ شپ جیڑھی ہے نا، اتھائیں جل کے کرینے ہیں۔ ایں ٹائم اساں رستے اچ ہیں پئے، اے تساں ݙیکھ سڳدے وے، اے رستہ ہے پیا۔ اصل یار مسئلہ اے ہے پیا کہ کافی زیادہ مطلب محسوس تھیندی پئی بکھ، تے اساں سوچے بھئی کوئی تھوڑا بہت او کر گھنوں۔ اچھا یار، کوئی چیز تے ݙیکھدے پئے وے ساݙے ایں طرف پٹھے، انہیں دا حشر ہی تھیا پئے، سلاں شلاں بالکل ݙٹھے وے نا، ختم تھیاں پئن، مطلب اے شودے وی رہ ڳئن۔ اچھا دوستو، ہݨ اساں سدھا ویندے پئے ہیں اوں جگہ تے جتھاں اساں قربانی کیتی ہوئی ہے، جتھاں مطلب ساݙا دنبہ ہے پیا، حصہ ہے پیا، ٹھیک ہے۔ اساں اتھاں ویندے ہیں، ونڄ کے تہاکوں او جگہ ݙکھینے ہیں اور اتھاں ونڈیاں وغیرہ تیار ہن، بالکل کم پورا تیار ہے پیا۔ اور اتھاں ویندے اپݨا حصہ وی چیندے ہیں، گوشت وغیرہ چیندے ہیں اور اتھاں ونڄ کے اپݨی ونڈی وی گھندے ہیں پئے، ٹھیک ہے۔ اور اتھاں سارا جو وی سین ہے او تہاݙے نال شیئر کریسوں انشاءاللہ۔ تے ویڈیو مزیدار لڳدی پئی ہووے تاں ویڈیو کوں لائک لازمی کر ݙیوائے۔ میں تہاکوں پورا سین ݙکھیندا ڄلساں، رستے دا جیڑھا وی سین ہے پیا تساں ݙیہدے ڄلو، کتنا خوبصورت علاقہ ہے پیا ساݙا۔ مطلب گاؤں اتنا خوبصورت ہوندے، تساں خود چیک کر سڳدے وے، ٹھیک ہے۔ میݙے نال نال رہو، ویڈیو کوں حالی تک وی لائک کائنی کیتا، لائک کر گھنو، چینل کوں سبسکرائب کر گھنو تے ول اڳاں ویڈیو کوں انجوائے کرو۔ وچ ݙیویں۔ پتہ لڳے زیادہ کم آصف کیتا ہے۔ السلام علیکم۔ السلام۔ آ بھئی عادل سیٹھ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ونڈیاں ہونیاں پیاں، اڑے ہی ونڄ۔ السلام علیکم چاچا۔ السلام بیٹا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خیر مبارک۔ ہاں جی، سݨاؤ حالات۔ خیر ہے؟ بے ہوش ہی ہے۔ بے ہوش تاں آپ ہوئے پئے ہیں۔ کیا حال ہے؟ پتہ بھی نہیں پڑیا۔ آؤ عابد بھائی۔ کیا حال ہے؟ یوٹیوبر ہیں سائیں، اے یوٹیوبر۔ ایہو کجھ چاہیدا ہوندا نا۔ نویں ڳالھ۔ کجھ نواں تھیندا پیا۔ ہنی تے توں حمزہ ہی دعا۔ دعا منگو نا چا پہلے۔ اللہم صل۔ چاچا علی منگو دعا۔ اللہم صل علی سیدنا مولانا محمد۔ آمین۔ صلاۃ دائمۃ بدوام۔ آمین۔ ربنا ظلمنا انفسنا۔ بݨدی پئی ہے۔ ونڄے ہی رکھیں ڈھول۔ اوئے کیا؟ تے ماں، لے لے، ابو کوں ونڄ، بابے کوں لے لے۔ توں پچھوں تے ہٹ۔ میں تہاکوں کیا آکھیا، کݙے کرݨا؟ میں تہاکوں آکھیا، ایݙے ونڄݨ نہیں ݙیوݨا۔ چل، انہیں سارے کوں بھڄاؤ۔ بھڄاؤ، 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 بھڄاؤ۔ انہیں سارے کوں بھڄاؤ، انہیں سارے کوں بھڄاؤ۔ ہنی، ایݙے ٹورݨے، ایݙے ٹورݨے، تہاکوں بعد وچ۔ ابو، پچھا ہٹا لے۔ ہاں، پکڑ میں دے۔ This is mine. ہک منٹ، ہک منٹ نا، انہیں کوں بعد، اوئے چل۔ انہیں کوں میں ݙینا بعد وچ، انہیں کوں میں آکھیا، میں کہ تہاکوں بعد وچ۔ چلو، چلو، شاباش۔ ہݨ عوام تے ݙکھاؤں۔ چلو، چلو، شاباش۔ چل بھائی۔ ایݙے ونڄو۔ ابو توں لئی کھڑے؟ چل ٹھیک ہے۔ ہاں، ختم کر۔ کیوں؟ ختم کر۔ آ یار، آ اور تے آ۔ اچھا دوستو، اساں فائنلی نا او ونڈی شنڈی چا تے آ ڳئے ہیں واپس، ٹھیک ہے۔ ہݨ اساں مطلب گوشت کجھ رشتہ داراں دے گھر ݙیوݨ ویندے پئے ہیں، مطلب جنہاں دے دنبے وغیرہ کائنا ہن، تاں اساں انہیں کوں پہنچاوݨ ویندے پئے ہیں، ٹھیک ہے۔ تے اے ݙیکھو، اساں توڑ ویندے ہیں، ول تہاکوں کجھ رستے دے منظر ݙکھیندے ہیں۔ ادو خیر ہے، پنچرے والے پچھوں ٻیٹھے ہن، توں ایݙے دٻی وی نہیں۔ اے ٹائر بچسی۔ اچھا۔ اچھا دوستو، اساں واپس آ ڳئے ہیں، ٹھیک ہے، ہݨ گھر والی طرف۔ تے مطلب واپس آ ڳئے ہیں، ہݨ فریش تھینے ہیں، فریش تھی کے انشاءاللہ کھانا تیار تھی ویندے۔ ول کھانا کھاسوں تے ول انشاءاللہ تہاݙے کولوں اجازت گھنسوں، انشاءاللہ ول ملسوں اڳلے ݙینہہ۔ تے کھانے دی انشاءاللہ میں تھوڑا بہت کلپ تہاکوں ݙکھیساں، تے اوں توں بعد اجازت گھنسوں، ٹھیک تھی ڳیا۔ میں ہتھ چھوڑ کے ہک ہتھ نال کیمرہ تے ٻئے ہتھ نال مطلب اے ݙیکھو موٹر سائیکل چلدی ویندی ہے، ٹھیک تھی ڳیا۔ جی دوستو، کھانا تیار تھی ڳئے، ہݨ کھانا کھا گھنوں تے ول اوں توں بعد ملاقات کرینے ہیں، ٹھیک ہے۔ اچھا دوستو، فل گرمی ہے تے ہݨ اساں دھاوݨ دا پروگرام بݨائی پئے ہیں، سب پچھوں ݙیکھدے پئے وے، ول دھانے ساݙے نال نال اپݨے تے ویڈیو کوں فل انجوائے کرنا۔ اچھا دوستو، اساں دھاں دھوں کے، کھانا شانا کھا کے، دھاں دھوں کے، فریش تھی کے، ہݨ اساں آکھے کہ سوچے کہ ویڈیو دا جیڑھا ہے او اینڈ کر گھنوں، تہاݙے کولوں اجازت گھن گھنوں۔ اساں تہاݙے نال ساری عید والی ݙیہاڑ شیئر کر ݙتی ہے۔ تہاݙی عید کیویں گزری ہے، میکوں ضرور ݙسیسو، اور اے وی کمنٹ وچ لازمی ݙسیسو کہ ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳدی ہے۔ ٹھیک ہے، میری پوری کوشش ہوندی ہے کہ تہاکوں فل انجوائے کرواواں، لیکن کمی پیشی کافی رہ ویندی ہے، آخر انسان تھیا، لیکن جیڑھی وی کمی پیشی ہے او کمنٹ وچ ضرور ݙسیا کرو، تاکہ میں اوکوں آوݨ والی ویڈیو وچ مزید جو ہے سنبھال تے ول صحیح طریقے نال ویڈیو بݨا سڳاں۔ ٹھیک تھی ڳیا، تے ملسوں ہک نویں ویڈیو وچ نویں ٹاپک نال۔ ٹھیک ہے، تے اڄ دی ویڈیو اتھائیں ختم کرینے، ٹائم وی ہݨ شام دا تھیندا پیا۔ ٹھیک ہے، ہݨ تھوڑی ریسٹ وی کرینے، تے ہݨ باقی انشاءاللہ ملسوں کل نویں ہک ویڈیو وچ تے نویں ٹاپک نال۔ ٹھیک تھی ڳیا، اتھائیں اجازت ݙیو، اللہ حافظ۔